ኣተ ኣምላኸይ ከም ተሃብትኽብሩ ኣዕዚዙ መታን ክባርኸኩም ድሌትኩም ዘበለ ክመልኣልኩም ኢሉ ወረ ድሌትኩም ዘበለስ ክመልኣልኩም እቲ ድሌትኩም ከይተረፈስ ክመልኣልኩም ሕጂ እቲ ምምላእ ኣብኡ ግሎሪ ገለ ኢሉ ፅሒፍዎ ኣሎ ሓደ ሰብ ክገልፆ ከሎ ምችም ዝያዳ ክገብረልኩም እዩ ኣሜን ክመልኣልና ማለት ዝያዳ ኣብ ዝበለፀ እቲ ድሌትኩም ድሌትኩም ጥራሕ ኣይኮነን ዝያድኡ ክገብረልኩም እዩ ኣሜን ሕጂ ንረጋጋ እግዚኣብሄር ዘተኣማምን ኣምላኽ ከም ዘለና ስለዚ ነቲ ንደልዮ እግዚኣብሄር ኣምላኽ ከምብዙሕስ እንታይ ደልዩና ምስልኩም ብዙሓብስ ኣይትሕለ ከምኡ ድብለካ እያረኺብካ ትፈለጥ ዲኻ ጉራይ ክትገብር ከለኻስ ብዛዕባ እዚ ግደፎ ንዓይ ግደፎ ተኢሉካ እንታይ ትኸውን ዋ ትገብራ ኢኻ ግደፎ እ ንዓይ ድብለካ ዘለኹ ተኢልካ ተሓለ ዲኻ ድሕር እያ ታውራይ ባዕሉ ከም ድገብራ ትፈልጦ ኢኻ ኣምላኽ እኮ ሕጂ ንዓና ምርዳእና በታ ሓደ ኮይኑ በረ ኣምላኽ ኮ ድብለና ዘሎ ብዛዕባ ድልትኩም ሲ ተረጋግኡ በዕለይ በዕለይ ዋ ወረ ጠፊዎስ እንታይ ኣምፂኢልና መስለኩም ሊሎ ምፅኡ ረዲኢልና ዕምባባታት መሮር ገይሩ ኣረዲኢልና ብዘረዳእና ኮ ጠፊኡ ምርዳእ ኣብና ሕጂ ክትመፁ ከለኹም ክንመፅ ከለና ኩልና ድሌት ከም ዘለና ፍሉጥ እዩ እሞ ደይቲ ፅልየለይ ድኣ ክንደይ ድኦ መዓልቲ ድለመንኳ ነገር ኣለሃኒ ክትኮነለይ ትብሉ ትህሉ ኢኹም ሎም መዓልቲ ክፅልየ ክትኮነለይ ኣቱ እግዚኣብሄር ንዕኡ ሰሚዕዎን ርእዎን ኣሎ ክገብሮ ድማ እግዚኣብሄር ኣብ ግዜኡን ኣብ ሰዓቱን ከም ፍቓዱን ክገብሮ እዩ እግዚኣብሄር ኣምላኽ ተመስገነ ይኹን ሕጂ እቲ ድሌታት ሲ ኣምላኽ ከም ድመልኣልኩም ተኣማሚንኩም ኮፍ ክትብሉ እሞ ኮፍ ክንብል ክንረጋጋ እሞ ከም ቃሉ ድማ ዝበሃል ፀሎት ኣሎ ከም ፍቓዱ ድማ ምፅላይ ኣሎ ድሌትካ ጥራሕ ክትፅሊ ኮንካ ናብ ማሕበር ኣምላኽ ትመፅእ እንታይ ደኣ ቃሉን ፍቓዱን ድማ ኣብ ልዕሊኻ ክፍፀም ትዝዓበየ ነገር ምዃኑ የዒንቲ ልቦናኻ ክኽፈት እዩ እግዚኣብሄር ዝደልዩ ስለዚ ሎም መዓልቲ መቐፀልታ ናይ ዝሓለፈ ልዕሊ ድሌትናን እግዚኣብሄር ኣምላኽ ክጭነቑ ስለ ዘይደለዮም ክጭነቑ ኣይደለዮምን እግዚኣብሄር ኣምላኽ ስለዚ ልዕሊ ድሌትናን ትፅቢትናን መሊኡ ክገብር ዝኽእል ኣምላኽ ከም ዘሎ ክንረጋጋእ ልብና ይረጋጋእ ህድእ ይበል ልብና ኣብ ኣምላኽ ሲ በቃ ክገብሮ እዩ ግደፍዎ እንዶ ተይሉናስ ዘይንገድፎ ኢና ንዑ ንግደፈሉ ርግእ ንበል እግዚኣብሔር ክገብሮ እዩ ምናልባት እግዚኣብሔር ስቕ ዝብለና ኩነታት ክህሉ ይኽእል እዩ ወይ ዘይመልአ ነገር ወይ ዘይተታሕዘ ነገር ክህሉ ስለ ዝኽእል እዩ ስቕ ዝብለና እምበር እግዚኣብሔር ሓላይ ኣምላኽ እዩ እሙን ኣምላኽ እዩ ሰብ እኳ ዝእመን ስለዚ ንእግዚኣብሔር ኣምላኽ ብድሌትኩም ዘበለ ኣይትጠርጥርዎ ኣይትጠርጥርዎ ዴር ሹድ ቢ ሳምቲንግ ዊች have to know in deep wise ማለት ዕሙቕ ዝበለ መንገዲ እንታይ ዳ እዩ እዚ ነገር ኢሉ ክምርምሮ ዝግባእ ነገር ዳ ከይህሉ እምበር እግዚኣብሔር ኣምላኽ ሲ ድሌተይ ከም ዝፍፅሞ ይኣምነ ኣብ ከምዚ ደረጃ ክንኣቱ ግን እቲ ዘሎ ኩነታት ድማ ስጋዕ ዝገልፀለይ ድሌተይ ከም ዝህበኒ ኣምነ እዮም ኳኻት ተመልኮት ኢሉ ኳኻት ኣይዘርኡ ኣይተኽሉ ኣይዓፅዱ እግዚኣብሔር ኣምላኽ ግን ብኸምኡ እንታይ ማንም ርግቢት ከምዚ ክዓፅድ ንፅባሕ ከም ዝግብር ዝብል ሊሎ ወይ ተኣሽሙ የለን ኩሉ ውርድ ኢሉ ምድሪ ድብላዕ ረኺቡ ይነብር ይባዛሓሎ ዕንበባ መሮር ክሪኦም ከለና ከዓ ተሸሊሞም ማንም ክሽልሞ ብዘይክእል ካብዚ ክዳንና ንላዓል ብዝበለፀ ዓይነት ክዳናት ሕብርታት ተኸዲኖም ተቐቢኦም ትረኽቦም ወጋሕታ ዋይ ዕንበባ ትብል ወይ ፅጌረዳ ትብል እገርመካ መኒ ከምዚ ገይሩ ዲዛይን ገይርዎ ትብል ካብኡ ድወፀ ዲዛይን ከዓ ክዳውንትና ብኡ መጠን ድማ ተሰሪሑልና ንክደኖም ኣለና መን ዲዛይን ንገበሮ ናባና ዲዛይን ንክንዘሎ ኣምላኽ ናብ ዕንበባ ዝገበሮ ከምኡ ንላዓለ ሲ ንዓኻ እቲ ኢሜጅ ናቱ ዘለዎ ንዓኻ ፍጡር ናቱ ናይ እግዚኣብሔር ኣምላኽ እስትንፋስ ናይ እግዚኣብሔር ኣምላኽ ክብሪ ናይ እግዚኣብሔር ኣምላኽ መልክዕ ዘለካ ሰብ ዝያዳ ይኩሕለካን ይስእለካን ዘድልየካ ማይ ዘድልየካ ዕድሎት የዕድለካ እግዚኣብሔር ኣሜን ስለዚ ንኣምላኽና ኣይጥርጠርን እዩ ከመይ ኢሉ ክኸውን እንስሳ ዝምግብ ኣምላኽ ዕንበባ መሮር ዘፀባበቕ እግዚኣብሔር ከመይ ገይሩ እዩ ንዓኻስ ንኣፍካ ንኸብድኻ ወይ ንዝባንካስ ከዕርቐካ ኢልካ ትሓስብ ከመይ ጌርካ ከምኡ ትሓስብ ሰብ እኳ ዝድንግፀልካ ንሰብ ርዩ እቲ ናቱ ፍጥረት ዝኾንካይ ኣምላኽ ምሕረቱ ብዙሕ ረትኡ ብዙሕ ሃብቱ ብዙሕ ስለዚ ዝያዳ ክገብረልካ እዩ ክመልኣልኩም ኢሉና ኣሎ ፊልጵ 4 ክመልኣልና ስለ ዝኾነ ኣሜንና ሕጂ ግን እስኪ ሕልፍ ክንብል እግዚኣብሔር ኣምላኽ ሎም መዓልቲ እንታይ እዩ ዝብለና እታ ኣንተወይ ግን ፅልዋ ዝበልኩም እንድሕር ሪኢኹም ካልኣይ መፅሓፍ ዜና ምዕራፍ 7:14 ከምዚ ይብል እዚ ብስመይ ተሰሜ ህዝበይ ከዓ ትሕት እንተበለ እንተለመነ ገፀይ እውን እንተደለየ ካብ ክፉእ መንገዱ ድማ እንተተመልሰየ ሽዑ ኣነ ካብ ሰማይ ክሰምዐ ሓጢኣቶም ከዓ ይቕረ ክብለሎም ምድሮም እውን ክፍውሰሎም እየ
Hallelujah. As Xavier Amlak Capsomax and me, Hatatum Rerulum, Mudrum Fusolome, beside the Lom, no Hulmelas Honanatosu. Cabziagin, Klos Murlas, Delicum Lomati, Cabzalom at Mahara, Tidolo, Bissame Tesame, his way, Miss Vele, Tahitan Tabel, Groom, Tahitanalo, Tsubo. In Telemene, Tsubo. So let us train and Badalena and Lemin Adma, Arisan Adma. كيفات خنا متسلعوا كنت سلخ لنا جن أبقالنا فقادن زخون عينه تسولت كنت سلنا لما مات زبلي لما عتي سلازيل تصبط الله حجزا تعشمو سبيكر تصبط الله خمعت خنا اللي أنت لما قلت أيون أنت دلي دحرى أنت هاي للو قلت أنت دلي مسبلة كاف كفو من قدو أنت تملسه حجسي محبر مولسي زق عن زي أسي كتقبلوا مخانكم ري مخانكم أيضاً جن كل اللي لنا تحت لنا لنا اللي منا لنا جسنا ناقو كنملس كاب من قدو أنت تملس كاب تجوبي زخنة أرأي أنا كرسنا أنت تملسنا كاب تجوبي دون أسأل عليه أنت تملسنا أب كن ميك زي أبير أملا كم يزبل له أب لبنا كاب زلوا كن زمري قال كنا قال قل كم ذا أمن ذل خم بدر خويتين أخن سبقي قال وش تخاجن تخكل زي كون كسب ترى أخوينك حلنا خاجن زوق سكسب ترى أديك أنت ترى أخوينك خاجن نجزا بير أملاك مجمع يا زوري أو سبك تيا يكونن أقول قلو تيا يكونن زري توش تي زلوا من قدتها من قدتها لنا بب لبنا شو عتنا تربعة بليون هزب لنا نن إحنا دم ما لب له أب لبنا دم ما نن إحنا زغنا أتحساس وان من قدتها لنا سلازي إخزابير أملاك تمن قدنا كم كوزرنا 7.4 بليون كوينو خيد ديكونا كم تنا إخزابير أملاك تزازن كالن ناو أنت دا أتينا نافت مانوال ناتو نايت كريتر مانوال ناو أنت دا أتمليسنا ناو أنت دا أتقاتمنا مستقال أنت دا سميرنا كم قال أنت دا أتملاليسنا كم قال أنت دا حالينا لعلي أقل قلوتنا سبكتنا مزمورنا كال نقرات النقوبلو لعلي سلازي مجمع إخزابير زريو صبوك أنت لما أنك صبوك أنت تسأل لها صبوك جزك هتملس لب خاجن كتمول صو حجسي إذا كل تسجد كت وسيدنا نسحد بعد ما هيرنا ودي ناس دحر عشرة ثلاثة خمزنات عند مسي ملس كهتملس كتبلون استاي عبيت في أقولكم ود ما استبي رونج سر تيرس ما تخو من قدي تملس كتبلون لك إسرائيل كندو من قدي ما تيوم لعلينا من قدي ما تيوم تملس لبهم وبلا منيرو إلو سكف لبهم يمرمر نيرو آمين سلازي لب بسبب بتعمي إذا شفت سلازي لبهم تقل أبتي مانوال نايت كريتر برينسيبل نايت كريتر ناوق من الله سيد دوليم كل جزي دقبوري قبورو دبات حي بصحو تبارخو يبارخو نايت الله تمام كده مجزا بهير يقربو مجزا بهير جن لب بيزري تدوم مبالك يكون انزريو لب خاجن سلازي لب خان تزي تمليسو بزح تصلو تتسلخا بزح نقرا تقبركا لب سلازري تبلب زلو قداي مجمريان سو عري يزبلك هايدا اغير مكمن زابير يدقفنا تاينا نابينا خن ملس ريبنتو كو يدبلنا دولو ريبنتو كو يدبلنا دولو اي اينات نا انا زون قال هاي كونن حجي ريبنت الباس كامنتا وا تملس نابه يا املخنا دلنا خنبل خلينا ابيت املخ كلخا خطفت خليخا أبيت أملاك كل خال لبخة، مسك زابير مستقالو مست principles نايت قالو زيك على سبكة كون تخلي خا، كم دليلك كتغير عين السبكة كون تخلي خا، كم دليلك كأفكار تفون السبكة كون تخلي خا، كت عزيب الكسبكة كون تخلي خا، بكا زي تلا ما ميت كايون سنة حقا نجر كاب أخت وتيك زابير جن زد ليكا، ما زب دم يدلون ديو، ما زب خمسة كم زب بحال نجر يلا، أبدم كقال أملاك كأتي فقار زابير، قال أملاك زي الريح حلنان أنقعن مفلالين حلنان كيترفه ستيموز فليك على سيف إيو كم سيف يز مثلا سلاز قدرنا تي أوش غاقاتو دخان مغنيات حبني دم بلو عتم بلو زر أي بلو دخان بلو أوش تو حيلك على إخزابير أملاك أتو قدرني جن فقط هو هذا كتب الله كانوا قويتا أي قدرني إخزابير حساب كاسلة تفلي سبي حسابو خابا خاف في اللقون لقتل له تنبهان سبي نسب زقتل حسابو خابا خان حرت في حد سب سب تايز قبر قتل له أرحقه فليه كابقربنا بتأيو أيكون عندي كمين أنا زابير أملاك كم يكون نزبل زابير تايز بل مثلكم نت حساب كونكير قبر وايد لك نتي عشان نفوض الله ويت عشان نفاتو تشان نفاتو لزلا دخامات كونكير قبره مارخلو نت حساب مارخو قتلوه دبحال نجاري لنا
against not to call you, against not principle. The against Alu, Yotaku, I'd half in Alu. Against not principle, I caid in you. Xavier, Netrufu is one has up notes or Israelina, Moutsi Mangadik Alu. Nagalu Samit Tegerna, Naptufan to the Amitina, Naptuna to principle at Atina, Tralu Balu, you got at Mecca. Nuhomi Hatasar Hekaya, better not to principle could caid imagine at Hibuka. Sele Abtakil Botaha, Abtakal Xavier Amla Ziblakan, the Somron, Traklenia Zone. He what gets to Jim Mali. So let's know Malti, Gueta, repented Blanadi. Repent Nabe, Nafti, principle. Had you Monsieur Huin were Elom at Pastor Ketubluni? I know I'm going to rock me. Monsieur Huin were Elom at Hugit Zaskulan now El Ketublu. Nisanda Catalana, Naagis Gerna, Gueta, Melotonala, Habai, you had Homsalcumi. So let's see, it's better to accept it. ንቁበሎ ይበልጽ ልብናስ ፍህና ንቁበሎ ነጥቃል አምላክን ሰማይ ይግባና ለዘነ ሐድሽ ክዳን ሰባቴና ብርግጽ ግን እግዚአብሔር አምላክ ለማዓቲ ናፍት ፕሪንሲፕል ናፍት ቃል ገጽና ናፍት መልአት ቃሉ ከም ቃሉ ህይወት አይተነብር ደላና ወደ ተመሊሰል ጽልልኹ ግን ናብ ቃሉ ወደ ተመሊሰልኹ ክንብል ስለዚህ ምክንያቱ ስለዚህ ናይ ዘይ መምላስና ነገር ንገልዩ ጸሎትና ናዓጽቆልና ዘለ ስለዚህ ጸሎትና ከም ቃል አምላክ እንተዳ አኾይኒ ወይ ከም ፍቃዱ እንተዳ አኾይኒ ና ክንስማዕ ንኸል ኩብለኩም ደለ سلازي نهت صلاتنا خصم معك وينو نبقى له نملس كم قالوا نتصلي كم قالوا نخون repent من كاب كفو من قدون تنتمنسه انت هذا عصب حج بديلت متينا مكينا زلهاكم كان نجر تصبي تخونو ويد ما مكينا زي يقول لك صبط مكينا تعشمو نمنا نخون بزح نقرا تمنيتات كلو انا نخوني بس قول له تمنيتات زين لو ما عاد اكزابير تزمت اذا مكينا تبل دلا سب يتغزا زبل دلا سب يتغلى نسو ما يصنع حالك ما بلنا غويتا كي حمكم دا امبركم ام بلنا كوم دحر مليكم مصخم كينكم لو ما عاد ريبنتي دبل كادلو قدم موزي اكبر اخد حنسخ مصيا يا زما ديت الفكرة تروح بقى سعبة كان نجر كويد ولا نعم جن زي أحد زي تخون الكاد الله وقند مخنيات لبخاي تمل سالز لبخاي قال إن حلو خلو تخكل حل نخنا وقسك خلو تحس كتخيت سلزل لها يعريه بلا كان زعيم سوم سعر خاجن زي خون نجر يلا أمبر أنت دا مكينا الكاي نتمني تون خون كم تياك أبز ولا زعبي راي بكان أي بكان إخزعبي من نهارن دين سرع خونك كابت زل خايا من قد خاص مجلس كا من قد خاص كنت كنت صلا شو كنت أقول له كنت أي بكا من هاري بكا إخزابير مزحلي دوكا إخزابير مجمعرة ما من أسي دوكا تغكل مسمى تأخلو شعورنا مل ألك أنا مل ألك أنا مل ألك أي خيد نايس رعت أملاخ كوي نعنا زهم principle كو أغميت النحوات simple principle صبوك مس الله يكم صبوك مغرابكم جن كنت اللي يخل لكم سي زين زين تدلي لهم جن لبخ ما يتمل سنزل قبل النايك على يوم مات لبخ ملسيو لبخ ملسو قبل أن يكالي إخزابير أملاخ فلذي لما عاتي تكرتن قبرلو قزا أرسلا قزا لبناسي ناب قالو تملي سدو الله كم قالو دو الله قيلنا كو سقلنا إنا نسعر رزلنا حواتي أملاخ لبكو يدري سقلنا كو إنا نسعرون إخزابير أملاخ لميدنا يدينا تنقرات أنصار نايك قالو مخاد وين دما أما تاك قبر كوين زمن سقا يدينا نبلدلنا خوينا كوين بقى بتلا ما مدى نجر تراجع ما نجر أبيه وتنا نتخر رخ بس قبى أن أبرخ زعلت ونجر نحل وخلو ما خمسة أملاك نجرو منهم من تايرا أم زي قبر كابلك تبلون إخزابير أملاك ما إخزابير أملاك قالوا ما عتيب لنا قال إذا قبر لكم زل خوسي لبكم سلا زي تمل سأفت principle ناتي أفت قالي سلا زي لو شتخم خم زبل لنا ذل خوين سمعان سلا زنا بقى لنا ملس نبقى لنا ترى تملسنا إخزابير حتى قالوا تحلف نجاري لك كلهم ما لقلنا ويتا تمسكنا يخون زيو سب بلبو خيتا مسخا إخزابير أملاخ تسلي زلو نتسب دخامي إخزابير أملاخ كاي سوم أني سب بحساباتو تسولوتي يوسن يدرتيو سلازا حساباتنا كم ترومي عسر تغلتا بحساباتكم نتملو فقاد أملاخ متان تفوتو سي لنا ندي بمحداس حسابكم تلوتم برنا زعلم زيت مسلواي لنا لا يكون ندي تملو فقاد أملاخ تفلسي كتملنا سالكا بحساباتك سب حساباتك ترى زيتو مليسا هاليو حدا حاوسن تايلو مسلكم بطعم يشجار السب بحساباتو نخط مال صنافتك مين جي حسابنا إخزابير كتوتو كلي لا يكونن بزح أوبريشن منفصا أوبريشن إذا دلك سب زري أو نا يكونن سلا حكي I can't pretend on you and I can't pretend on you
እግዚአብሔር አምላክ ግን በሁሉ ዝፈልጥ መንፈሱ መንፈሰብ ዝምርምር መንፈስ ቅዱስ ስለዝሆነ ይሪእና ይፈልጠና ሀደ ነገር ንኹንውስን እቲ ፍቃድ አምላክ ኹን እቲ ልብና ዘሎ ሰለሰ ሰባት አብዘለናዮ ሀደ ከቢድ ነገር ብዙሕ ብስምዒት ስለንኸይድ ሓደ ሓደ ግዜ ሓደ ሓዋ ማእከልና ካብቶም ሰለስተ እንታይ ይብል ወይ ብርእሲ ንኺድ ወይ ብልቢ ንኺድ ይብለና እዛ ጉዳይ ካብ ክልቴን ሓንቲ ኣ ክትረግፅ ሓቁ ከ ኣብኣይና በፅሕና ኢልና ወይ ብርእሲ ወይ ብልቢ ንኺድ በፅሕና ሕጂ እቲ ልቢ ማለቱ በትናቱ ባህላ ብስምዒት ይነው ስምዒት ክዝውረካ ኽእል እዩ ስምዒት ዎዶ ሸለውለው ከብለካ ኽእል እዩ ወይ ድማ ብእምሮ ብተሓደሰ እምሮ ኣእምርኹም ተተሓዲሱ ይፅቡቅ ካብ እምርኹም ተሓደሰ እምሮ ልቢ ክወርድ ከሎ ሽዑ መንፈስ ቅዱስና ሰማዕካ ትኸይድ ስለዚ ወይ ብስምዒት ወይ ድማ ብእምሮ ንኽይድ ኢልና ማለት እዩ ስለዚ ሰለስተና ሞ ኣነ ቐልጢፈ ተረቲዐ በቲ ፕሪንስፕል በቲ ትኽክል ዝኾነ ፕሪንስፕል ተመፃና ፅቡቅ ሕጂ ስምዒት ሲ ኣብ ደብፃ ክልተ ሰለስተ ጂር ክትገብር ትኽእል ኢኻ ብድሕሪኡ ግን ኮፍ ክትብል ትኽእል ኢኻ ስለዚ ኣክንበዚ ናብዚ ኮንሰንትሬታይ ትግበሩ ኢኹም ኣይ ካን ሲ ዮር ኣይስ ጎይን ኦል ሂር ዶን ወሪ ኣባውት ዳ ኮንሰንትሬት ኦን ዋት ኣም ሰይ ሶሪ ቅሬታ እቲ ፕሪንስፕል እንተ ኣቲኻ እዩ እቲ ሳክሰስ ዝመፅእ እውን ተሪኢኹሞ ኣብ ቃሉ ዝኣተዉ ሰባት እዮም ሳክሰስ ዘምፅኡ ኣብ ቃሉ ሲ ሳክሰስ ኣሎ ዓወት ኣሎ ምሳይ ደለኹም ምቅናዕ ኣሎ ምስላጥ ኣሎ ኣበይ ኣብ ቃሉ ኣብቲ ፕሪንስፕል ናይ ቃሉ ካብ ካልእ ግን ኣብ ስምዒትካ ኣቲኻ ግን ንግዚኡ ክተካይድ ትኽእል ኢኻ ክተምስል ትኽእል ኢኻ ዳሕራይ ግን ክሕደገካ ክትሪኢኻ ወይ ነገራት ኩሉ ደይጥዑም ክኾነካ ይኽእል እዩ ስለዚ ኩሉ ግዜ ናብ ምንታይ ትመፅእ ናብ ቃሉ ተዓወትሲ ናብ ቃሉ ናብ ምእዛዝ ቃሉ እንተ ደኣ መፂና ኢና ናይቲ ምእዛዝ ፍረ ዓወት በረኸት ምቅናዕ ዝመፀልና ስለዚ ኣነ ሎም መዓልቲ ክብለኩም ዘሊ ብዝኾነ ሓሳባትና ሲ ናብ ትእዛዙ ናብ ቃሉ እናተመለስና ክንከይድ ምክንያቱ ቃል እግዚኣብሔር ኣምላኽ እንታይ ኢልና ኣሎ ሮሜ 7:12 እቲ ቃሉ ሲ ቅዱስ እዩ ጻድቕ እዩ ሰናይ ደይበለና ትእዛዛት ኩሉ ኸምኡ እዩ ሰናይ እዩ ገለብ ሮሜ ምናልባት ኣብ ግብሪ ሃዋርያት 21 ክንርአን ከለና ምናልባት እቲ ደም ካብ ደም ንኽልክሎም ካብ ንጣኡ ተሰውአ ንኽልክሎም ካልእ ግን በቃ ኩሉ ናይ ሓድሽ ኪዳን ሂወት ስለ ኩሉ ተወደአ ስኒ ምናልባት ሕግታት የብሉን ሓድሽ ክዳን ወይ ሕግታት የብሉን ሕጊ ይኮነን ግን እቲ ሕጊ ይኮነን እቲ ጌጉ ኣብቲ ሕጊ ይኮነን ነይሩ እቲ ጌጋ እቲ ሕጊ ሞ ጻድቕ ኢልዎ ኣሎ ቃል እግዚኣብሔር ኣምላኽ ሰናይ ኢልዎ ኣሎ ቅዱስ ኢልዎ ኣሎ ተሐጉሞ ምንም ፀገም የብሎ ነቲ ስቕልካ ሪችዋል ዝኾነ ነገራት ገለ ግን ኣትሪፍዎ እየ ብሓድ ኣብሉ ክዳን ኣትሪፍልና እዩ እቲ ካብኡ ብኡ ተኣዚዝና እንመፁ ነገር የለን ኩሉ ነገር ናይ መስዋዕቲ ነገር ወዲልና ምስዋዕ ኣድሬና እቲ ገሊኡ ግን እቲ ቃል ከም ንበዓል 10 ትእዛዛት ገለ ሲ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ኣምላኽ ዝጠፍእ ትእዛዛት የብሉን እቲ ገሊኡ ገዲፍዎ ስለዚ እቲ ሕጊ ግን እቲ ንሱ ዘቐሙ ሕጊ ቅድሚ ሰማይን ምድሪ ምፍጣሩ ዘቐመጡ ሕጊ ግን ከምኡ ኢላይ ዓለም ክትነብር የንወይ እቲ ሕጊ እቲ እግዚኣብሔር ኣምላኽ ዝበሎ ሕጊ ኣይልወጥን ድሓና ብክርስቶስ የሱስ ሪችዋል ነገር ተሪፉሎም ድሓና ብጎይታ የሱስ ክርስቶስ ብግብርና ኣይኮነን ብሕጊ ኣይኮነን ነገር ኩሉ ፈፂሙልና ይኸይዱ ሕጊ ግን ገለ ከምዚ ኣንፃርና ዝነበረ ጌርና ኣይንርኣዮ ንሕጊ መጉዚት እዩ ነይሩ መብፅሒ እዩ ነይሩ ክንመሃር ከለናስ ኣንፃር ጌርና ነቲ ሕጊ እዚ ቅዱስ ፃድቕ እናበሉ ካሉ ቃል እግዚኣብሔር ኣምላኽ ኣብ ሓድሽ ክዳንሲ ኣንፃርና እዩ ነይሩ ኣይንበሎ ቃል እግዚኣብሔር ኣምላኽ እዩ ነይሩ ንሰናይ እኳ ዳኣ ነንእሽኡ ተመርሚርካዮ ሲ ዋላ ንጥዕና ዝኸውን ሕጊ ድ ገለ እዩ ነይርዎ ግን እዚ ኩሉ ይትረፍኩም እሞ ሕጊ ኩሉ ምንታይ ጥቕሊሉና ኣሎ ኣብ ፍቕሪ ኣብ ፍቕሪ ሕጂ ሕጊ ከምዘየለ ገይርና እንታይ ትእዛዝ ምስተባሃለ ኩሉ ትእዛዝን ሕግን ሲ ኣብ ፍቕሪ ንተኸቲቱ ዘሎ ኢልዎ ወ ኩሉ ሕግን ነብያትን ሲ ኣብ ፍቕሪ እንታይ ኮይኑ ኣሎ ተሰቂሉ ኣሎ ንዲኢሉና ዘሎ ሕጂ እቲ ትእዛዝ ተሰቂሉ እዩ ዘሎ ተፈፂሙ እዩ ዘሎ ዳኣ እምበረይ ካብ ሕጂ ኒነስ እቲ ሕጊ ኣይ ቅዱስን ይኹንብሎ ኣይከኣለናን እዩ ጻድቕ ኣይኮነን ትሕጊ ነይሩ ክንብሎ ኣይንኽእልና እግዚኣብሔር ክፉእ ነገር የብሉን ኩሉ ግዜ ጻድቕ እዩ ሕጉ ጻድቕ ንሱ ጻድቕ ቃሉ ጻድቕ ቃሉ ቅዱስ ስለዚ ግን ንሱ ግን ዓቕሚ ስለ ድሰኣና ፀጋ እንታይ ሂብና ነቲ ሕጊ ድዩ ተኣሽሙ ገይርዎ መሊእዎ እምበር ተሕጊ ሰይርዎ ኮ ይብልኒ የሱስ ክርስቶስ ኮ መፂኡ እንታይ ገይርዎ እንታይ ገይርዎ ፈፂምዎ ሙሉእ ገይሩ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ኣምላኻ ክንዳይና ክናኻትኩም ፈፂምዎ እዩ ደው ኢሉ ንዕኡ ዝስበር ነገር ኣይኮነን ነይሩ ፈፂሙልና ግን ወዲእዎ ኣይክእሉን እዮም ተባሂልና ስለዚ ንሱ ፀጋ ኮይኑ መፅ ኢልና ስለዘይንኽእሎ እንታይ ሂብና ካብኡ ፀጋ ኮይኑ መፅኡ ፀጋ ሂብና እንታይ ክገብር ማለት እዩ ከምቲ ናይ ትንሳኤ ሂወቱ ንሕና ሲ ብፀጋ ነቲ ሕጊ እንታይ ክንገብሮ ክንክእሎ ኣሜን ክንወፆ ትማሉ ሓለፈ ግዜ ጆን ሓውና እንታይ ምህረን ሓለፍ ክንብል ካብቲ ናይ ብሉ ፅድቅኹም ካብ ፈሪሳውያን ተዘይ በሊፁ እቶም ኣሕዋታይ እንታይ ድብለና ዘሎ
ስለዚህ ህግዘ ይብሉ ነገር ኮይና ከንከይደልና ማለት አምላክ አይኮን ወይ እግዚአብሔር አምላክ ሐደ ማዕትነ ተሕጉጽስ ምስተሕጉ ተቃሪኑ ማለት አይኮን ዝፍጸም ጸላሎት ሞግዚት ኮይኑ ዝነበረ ግን ፈጽሙና አሜን በዚህ ምርዳ እዚ መጺና ሐጂ አፍቅር ምባር ሁሉ ነገር ከም ተፈጸመልና ሞ ጸጋ ከም ተዋህበና ንትሁሉ ህግ ክንፍጽሞሲ ጸጋሎ ስለዚህ አነ ብጸጋ ያዘሎ ኩብለን ኩላ ሐደ ሰብ ንሕጊ ከይተረፈ ንዑ ዝኸብዶ ኮይኑ አይርከብኒ بعد حلف غزي دم بغير مهيرنا اجن مسيالكم كل تحجسي صار صبوق سلا زخنسي نتحجسي نتا نخنو صال انا نسخاتكم بجاك ريتشوال حجي مسواتات غير حجي حرودات نقرو ونغير يبلنا صتين لاينا يسوع كريستوس غنشال املح كل دومو خفيلو وديلنا بو ندخمو نغير يلن جابا ريتشوال اتي ناي اغزابير املح حجي ابسب وش تحلنا زقمط حجي نقيرو اي كالنا نحنا نيتشيري اغزا ناي اغزابير نيتشيري كومي كريت غيرنا بحلنا مورال زلوم سوات غير عالم يمزم هيمانستيم نوعو خطفو حق دوبلو دا امبري نحنا نتحقي صادق مخانونا امنو لينا امين اجنس تحقز غير ولا حدا سب كل يبل اغزابير املاح اجنس زابير املاح غير ولا حدا كل يبل سيطان تزي كوينو زي مزاز نسي امصيو نسخا وش نختخلا زي صعرا نغير تحلوتنا ادمن هيوانن كابت ازاز كمولكو يغيروهم تزاز كصبر يغيروهم نحنا غنكم كونكون اي غبانا نزغب لكم كل خنكو بدنا ديكونه ات تصغاي سلاز حدا سب تصغاي زلو خبلنن كلو هيوت للفريساوي يد صبيو كي غاغ متان قال انت امصيمو خالقتم صليخو هيوتنا للفريساويان غويتا يصبينا لا يصبينا صدقهم للفريساويان ديكونه مالس نعنا دين خالوت سبع مش هالخو نملس حجي تو ماش ندوفو اينا نتحجز كم حدف قله نغير مو صلا اينا تصنح ماني املاح بحري ديو بلو مو قله حجي تبل بكا نانو تحجي صادقي ودوسي نعو زقل صقات وهاي بكا قد ما يتخيل انك حجي انت خيلي حجي كم نا اغزابير املاح سبات لحجزن برصقا كم توقبلو كنا نمالالس ايزي انت نبصحا ازي انت نبصحا لو معلتي راسنا سني لعلي حقن قلن زديب صقا لعلي زخيب صقا ابت قدمسي عين خا تدفعك عين تدفع ايون دينيرو حجينا عين خا تدفعك صقا سني يخلك دخمتو كوي ليت مي كونكير هيز مايند يخاتبل كم تقدم زبلكم نمنتاي كم زخت جبر كيلكا نمنتاي عينك توت فاتيخه نمنتاي زحمق بهقتا تاوش تق حاديو كم منتاي تل عليه لنتسب تاي جبر يصليلو يحبره طقلع منقد خمص يغبره واغا خفل مال ساكريفيشال لايف خا كنت نبر تصقا ساكريفيشال لايف دمبرك حدا حدا غزي ينو كونيلكا بقى كي تفلطك هادي كونيلكا اتاك نابسب كي تفلطك بقى خا زحلف صلاه زغبره نغرات بزحالو لب حواتك تصبر كي تفلطك بقى افري داي وين يو كونتاكت سامثينج بريك سامثينج at home in a church outside of community sabarai sab tkhawl way sabarai kull gize abd khair kayes baka ihira tilkana tay tobayni mo khamzin de khamz no no ya hadish gidan sab tkhonka wishtkha menfas qudus tasabarka sab qutqut libbi tihut menfas gehlwa kallwo zemel selbi ka waza anta li khak sirah zgebaka sab da amba sirah ayfikadaka kitagalgila ayfikadaka kisab khayfikadaka hadar kitkubir ayfikadaka تطفى علي راه دقه يتنقوا نفسك تنام سي لبك حسبيتي سط ولقد عطو قال سط مسبلكا مسرغاغا خام تخدكته بعراي مسكون كاب قال اغزابير املا شو تحرس تحرس ها ككم قلبتك اكو يكونن كرسنا حقي لنا الغاسي وا انت تاخذ كبر دلخه تبلكا زبحري املا خايكونن زبحري املا خايكونن تغبري زلخ تبلكاسي صبل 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 صاي همزلك تخيد نو حق يزاربك ازلو تملس تملس تدغاغيمو سبات بحلف بحلفي ام تدغاغيمو حما نغرات زدفعكم سبات تليخوم بليز صليهم كتمركو كلكم امركم كغزالو لبخوم كغزالو كتملسو جدني منالا تدغاغما بهوتكم كم خغطم كلو قدادكم شفينوم سلازخور زلو وي منبر قد ما املاخ يدب لكم كل وقت زغبو بحي زلك وي زلك اي مسلكم نحنا قاينه تابعيه حراي قبركايو حراي قبركايو زابير كور الله بتاو شاطو خينك حراي قبركايو حراي قبركايو تبل دحل حالي خا خينك منفس قدوس على كل الله على كل الله انت تزرع الله خا نحوخات عريو ولا دي صلاه كان شع تغاغي خا الحول
This is wrong. قبلني إيه لحشني شو قلت الآن لحشني ثم لف كنا نفقلت حجقنا على النخل ويدخلنا نقدر قبلني خل خو قلت this is the right way to الحوض whether you accept it or not this is not ما أملك سبزة قبلنا نقدر غير قال لها أو تقال لها قال ملسو وجن قالي قبرنا أجزاء بهر أملك وجن تزازي قبرنا سلست هم جمر على اسم الله زلخو ناب قالوا نملس نصلينا كالي أزو ترنا نصلي كالي لبته زي تملي سجن ما سمع ولا نجزاء بهر تركي مخاز الله تزازاتو خم قالون سلزي حلنا خاء سألتنا زي سمع قبل الله أبي تتصنعكم قالوا نابا خاتكم من تحدر تحلف جزيري إناينا تدلي وزل بلا تلمنمو يخون لكم نتاين تقول نتقال أوش حديروسي كسر حكا تجميرو بيل جبركا هانس كاتلي تحادير وشتقا دو تيلو كم دو سد كونس اوشتقا يعي تجمير تقال هي وندي منفسن هيوتن اللي لو كعين تجمير كتصرحو تجمير كختو زوزو تجمير كانت تقال ماتيو شدش 33 بحلف غزير ابن يانير نو قدم منجس املاخ صدق اند لو مد حد ما كله يوسخكم اي بلنا اندو قال اغزابير املاخ سلازي اتي قدم مبالسي لعلو كله خمالات يا تسمع حرك قد من قسم الله خنصر كن دلوي مالسي لعلو خلو بزبلة صح أمبر أبشر دش عصر تحد ما توصي كتصلي يخل لكم زي فقادي ترفتنا بقى نعل ثنجر أنا خاب أي ترفتن هاي كنا ده أب سماي تنا برابنا سمك هاي قدس من قسم خاتم صح فقادي كم تأب سماي كم ما مدري خون دحرى أبشر دش عصر تحد خا نعل ثنجر أنا خابنا تبل الله أخلتين الله تفقادي ترفتن تامقونا أي ترفتن سلز أي تلوموني توهنا دليلكم ما يتصلي تواهلنا لكم تواهلنا لنا قن لعلو خلو priority to governance قالوا أنت زازن فقادو آمين هيسكم من اللهم بس إن حر تسارح ناسي بس إن حر وش نا تسارحوا simple كويت نا إخبار أملا أبزي فوس خون زي كألو لوتس ألا ناس شو تب قبل زي كألو لو عبد حرايك نمو تنا أملا خصبات جبروز نبورتس ألا ليه مستقالو تقاتمو وقن قالوا يخبرنا كويت مستقالو قالوا استقاتمو مو كم قالوا زتس اللي مو وش نبنا كم قالوا استزرن زبقلن كل حج ملوخون ابتن نصلي يوم سواتاتنا اوش انس اغزابير املخ تغاطط من غير امو ملاش شعيو قصبت خون زلو قليو خمان نصلي اللي بلنا بعلي خغبر خنت ناي سلمو حلف اغزيت رانا سلازي تلعلو كله سي نتي نا اغزابير املخ تزاز منغستو خن حسب انت حسابيلو منغست املخ بس إخبار أبله لجنسنا أي مقبل مسنا يكونتن. نبيت أملاخ نمت لجنسنا أي مقبل نا مسنا كاب أملاخ كل فكر ركبا يكوننا نمت. ناي فقادو كل في كن فلت كم فقادو خن عبن كن ملالسن ناي منجس حساب زهلوهم سبات ناي منجس لبي زهلوهم سبات بناي منجس لبي بناي منجس تزازن قالن زسرحن سسرحن تصرحن كهناتن أمبسادراتن كن كون تتسوى عنا سباتي نامبري لكن سانا يمقبي من قصة أملاق بالعلم السنة يكون تنيل بناي وربحات يرون وين يكون اللي ملوء فقاد أملاق قن الرخوة يتمنى إجزاء بير أملاق سباتي كم تبخوصي أجر بعد شدش هزبلنا نجزاء بير أملاق فلتت سلزة أبي وخفلت سلزة دولايو أملاخ دم ما أنتي كي يكونوا كانت كي تكون كنسي كانت نخيت خونسي كنا عقوكم يلوه أنتي سلزة أبيو فلتت سلزة أبيو فلتت قالوا كاب قالوا زود فلتت كم زهج إنه مهارة زلنا كنست خاخل لك بوتانا خنحز لبنا أبيك عرفكم زلوا يعني أنتنا أبيك نعرفكم زلنا تقال سي تخت علينا مخانو فليت أنا تردينا خنمت سنبت سنبت فقد أملاخ أنتي النابلنا خنمت لو ما عاد يجي أبي فقد أنتي أبلع لنا النابلنا متان خنمت لبنا ناس نمنع سا أملاخ نافقد ناب قالون زغد سبات كوننا تلوتنا حسوانا تغير لبنا تمل سبات كوننا كن كبي قليهم أنا قليو جنا زي تغير سبات يهلونا تخونيكم بغيرة تدفيركم أخي بعد فوتو سبات تهلونا تخونيكم و أبتعد ناسي بسمع ذو تقادر تنيرهم أبغى إلى خاني نهتمهم أيهم كبر دين دولة نيرة ولا لا بس عدم تين حنت نيرة مساهم ما أستطيع قو كبر تروح ولا أنت ولا ترك ولا وقع يا خلا خبره تأتو سكش تا ولا دبل بتا خبر تأتو قال عين الساعة شو يتم مخون خيلي ما أتوت أنا ستبلنيه كبر تروح دين دولة برا الله خبر أتبلنيه
بسمي عزيز دفاع خرسنا حيسكازي نبي يمو خبتصح نا أخيبا أخيبا خو منتاي أملاخ فقادون تلا زيقل صلنا حالي خوي أخيبا منتاي مكابكم كي نزبلت أنا زحاش خون دي ولناني نزحاش نزبلت عجكم نمكر أول حز نحز نحز نبتي أخيبا ناس نزحاش خميجي نحن قيرو دا أمبري كل جزيم كابلا طعم وطبو وا دحان كابين خاترف زعدي بتشين نتك دحان تأكب قل تمكاب كذا زحاش خون نافق عدد مز أخال نابق عدد مز أخسب بتزاز وقت كيد حسابات كات تغيير نابز مز أخسب كتكون أما تأذ أخاسي نمنقص أملاق أنكيت كات وات سب أنجي كاس نجزا بير قطو وكاب إجزا بير كتمرمر كم تات كغيير على لو تمكاب تام ويا كاسي وداي ترفع كاسي نزبلت آمين جزا بير أملاق أخ جبرنا اسمه تمسجني خون سلزي سرعة جزا بير أملاق سلزي تقتلو فلتة أملاق سلزي دلو كهان أكتكونني نغم أبي كأغان كتكونني أيدلي كاني بلجزا بير سلزي فلتة يدلي الناي تزاز فلتة يدلي الناي بستقى على النامتن تسقى سلزب بحال بزح جزية عين ساعة حواتي تسقى حيلي خويني عيد رأيني حيلي برؤس خلو خمبركا سلزب تسقى يتوحي في نازولو نايتن ساعة تسقى سلزي بستقى على النامتن ناب منقستو ناب يروساليم ناب منقست أملاق زيت أمتا لبونا يحلونا لبناس أقو استخيلو زرعي عينتنا لبو عينتنا لبونا سي نفتو منقستو عينتنا سنقو زرعي خوينا كن الدالو كل جزء خن الرأي خلنا ناسي أبي أنت راس من قصة أملاخ أبي أنت راس من قصة أملاخ قبل بناء شيء من قصة أملاخ تري سوات كتكونوا كن قاتم خلنا ناس بقى نتسأل له بقى ندعب نبي رسالة أنا حنت نجرت نجر دكر من نجر نايك سايا إذا شو قرت نايك جبتي أتا تعني راتا كلنا شو قرت تعي ميني قالي هو خد شو قرت خاب شو قرتي كأيرنديو تن إحنا نفلت شو قرت خندي مخان ناي فلتنا جبتي جنت غانا عدي أنا را بقبت رحلفكم سوات شو قرت جبتي نقولني حكي نايل بيع فلتان كم هي تايد اللوا أنت قبت رأى تخصب ووتش خد أتخصب تلا يو بقبت السكر يا ملا يلا دحين على أملا خن تايد النالو جزء ما تان كنا كاتس شو قلت قبت سي أوش توم جلنا كرس جيرة أملا خس شو مسوت سي سجاي ولهم يتترب له تاتنا قبت سي ولهم يتجلى تخال خاد السرح وزن وارو مسرح هاي ولهم شو قلت سعدا خمسة كلها مقبل كدانن جلنا فلسي تا شو قلت سعدا سنتا عيني راتا تعني رات أنا عايز كوير أنا نرسي رح تدلقكم ولا أنا أخذ ما حتدخلكم حتدخلون إني أجد لا شو قلت على زياسي أنت عني راتا قل بكا لبهم سي إيه شو قلت على نايجبتي شو قلت جبتي يا غريتا نأوت دليل له نأوت حسب له شو قلت جبتي أنت هاي سلسلة لا تعمل سلكم قل من القرآن سي مستدبر عودوس سب مخم دي جزال أم لهم كبدهم يدبل الناني نايكم اللي كان سان يروهم خون خير بشو قلت بس كل جزء زدلهم ودوت عمنا قدر شتتوه تودع لنا شو قلت جبت من دلنا نيرنا يقول وانا برخة تمني يوم ما نزانا جرزي زابير كاريوا لما علت تزغوني لي رح اسحب جنابزي خمسة كم دلي دلقو لما علت تزغون ما زا شو قلت جبت سي عيت دليوا تزبل لنا أجزاء بير أملاك كم تزازو غيرو تزهب لنا خم تشعر أز زوم سي لو من زوم نايت أجزاء سوات نزوم نحدش كدان سبت أجزاءنا بحالتي سي شو قلت جبت سي عيت دليون انت زبل لنا أجزاء بير أملاك سي انت هم مالكم من مسلكم دحنا عليكم اللي سلكم طيب لكم مسلكم حتى يطلعوا من سنة دي كنت تلومي طيب من سنة حتى يطلعوا ما شورت بلاك هاي بلاك لا خير كم دي مالكم زابير جناي دليا عيد دليا نبارك زابير أملاك دكي غن فوري أبكالو زلوا بملو حتى تركي قال عينو بلو من هذا أتي ناب جبتن بابلونن زو توكا لمدي نات كان دحرتني بحلف السبز ودق سنة طيب مسلكم رأيوهم بزحات سبات سيطان زفتنهم كا بزيعي بتازود قوة نجر دسون حتىهم كم ذكر إسرائيل شجورتي كم شجور تزبلت نجر عوشتها تخونة نجر تليا سيطان كا بعيو قدر عتي خوك عكاز دلي بزت طرف نجر سيطان خوك عكاز دلي بدأت رخاي مصر رخاي الله كي من لسه كا جن كتن كا قال لك ناو خيت من لسه لبخة من قد خاط عر لك ناو جز كا طم تبل كان تخيل كا وقرا نمن قصة أملا جز كا نيور سالم جز كا شجور تبزير قوة نجيب تشجورتي أبزير رائل أبزيج نول بوتا أو خطأ تلك كتشانو خمان فوق كم عينك تسمعك؟ كتصلوا تني عالم تبل شو لنا تغفو ناوغة توكاز غل وندك يغنقر أي حتى هاي تصير قلت له سنكل كي تبل قداف دول كاز اللي خاطة تنقا قال لا يا حيوت قال لا مسودة كاخان متساء خبارة لازم توحي بنا دولة تسقى أين الناس سب حدش كده مكوين تسقى الناسي نتيجة أبير أملاخ دكيق انتقونكوا نسون قدس بروخ
نتخيل نحن كمان كافتي يقفوا نجر زمان سلسي أتصبغ نتاعي نكبر نرحق نرحق نمكن نزاره ولا خن قايو ولا خن كاره خرلو نرحقك نرحق أبدًا لا يسمعيو بروابة الإنسان وريقة كاكون تخيل هذا جزيز عشى قرأت أنا أسأل أنا نيران سجارة سيتي فلتنا حواتك أخبرنا أملاك ودحانيو أنا والدنا وقاب وتعدى أتغنى يكون كنا نيرك يا أبي أملاك تمسكناك هذا جزيز مس عركي نأخذ كل عشى قرأسي نتأي بلي أخوين نتأي سيتي أخوين يفلتن مس هذا أمانة عركي نأخذ كل شجارة بوزع عينتن دي تحنتي شجارة سي كم قالوا تيجي أنوني ستي كوي فلتن على شجارة تتعدى ودي زعين شجارة زيادة قدف فلني قدف قدف زعجني هذا تقول لك غير قدف من هذا من مية من لاني لما أتخوى هيكون عندك من يري عند خيل بتاع غير سحب تبيلة بتاع غير قوش تبيلة من يري عند خيل I can go ودي خيله ركم خيله بأخطف خيله سيطان كأبا أخدال ولا يخيله بني شيء كويس حمكا سيطان ريوان دو خمجان دو نابله تا عملك شعا زابير قصتصو سلازم من البات من البات بزغونة سعيرنا يزوات أنا سمليت تستيت دبلكم دحر هاليو بسم يسوس كريستوس قدي في يزوات أخو أي تريني حد بجرمن كومني را عركي جون شمو دخونة نقر ولا ألكول فريز دخونة نقر تغرب والله لغا أي تريني مخينات بدعمي بمستة عدي أحلير زوج حزنا برسابي سلاز أي تريني كل بوا ألكول ده يبلو تايت سجمان لو ود قلت نو أي تسمعنا أي تريني وأنا أتقوم شو قلت جبت سخينات تانية كبرنا أملاك يخون نحن نايبل حرة كبرنا أملاك يخون كبرنا اسم يخون إجزاء بير أملاك تمسكنا يخون ما سلازي نابتي ناب بابلون زوسدنا نجر خنشتو تويلنا عين حساب عين زارو اللون تاي موزي كنت ناي كنت كنت لنا نعقنا يزوت أنا نقدر نو عين الملس نو حساباتنا كمان عين علو للو سيطان كي يتساوت كي بلت سنة زابير أملا خيرك فنا محواتي إذن يتسقى قزي أزينا كن عيو الليو تنبيتن نبياتن سي سقع يوحان نسنيرو ميلو لوكاس عصر شا عصر شدشت دحريو قن بسرات منقصة أملاخ تنقري لنا وي يسوس كريسوس انتا يابسيرو منقصة أملاخ آمين تاي تزاريو يسوس كريسوس بزعبة منقصة أملاخ نبياتنا حقن سقع يوحانس نيرو دحري يوحانس قن بسرات منقصة أملاخ يسوس كريسوس منقصة أملاخ قريبا لا تنصحنا بلاي تزاريو يكون نمنقصة أملاخ دفتونا نقري تزاريو أم منقصة قن بوليسي دي بالله منقصتي تأزاز دي بالله منقصتي حقز دي بالله منقصتي ألاريا تقوم دي سلازل لك منقص مخنا نفلت نحن امباسادرات ناتاي امباسادر مالت نحد منقصتي قوام بوليسي حقي تزاز زفص ام مدري وي كافتلا خوبوتا كبها غور وتا خوين كاب سماياتنا املخنا كاب سمايا الله ابزا مدري كن امباسادرات خوين نالنا مالت حجي تزاز لي ولهم سب صقا خوين مالت دي منقصتي انت يالوا حقي منقصتي انت يالوا تزاز منقصتها اللواء بوليسي منقصتها اللواء محدرة بزي كم تقومنا سماي دلاؤن كما نقصا فلوت محدرة فلوت عم مدرد ما خمو فقاري غمتا عب سماي كومنوا عم مدري خون سلزا امباسادرات غيرو غمنا اللو سلزا منقصتها املاك تأوجنا اللو سب حدش كدان عم منقصتها املاك ان تزازي اللان مالتها يكون تزازي اللخو تزازي بلنان مالتها يكون ناتا زخونة تزازن حقن اكايدان منقدن بوليسن اللو زخونة منقصتي سلازي كن ازاز كدلي النائي مالتي كل فقري دي تقلل افقر كن كل اللخا نحر قنت لكم ما نفقري نفقري نحر قنت لنا قلفو عسر سلست قدام ما يكرون تس عسر سلست نفقري نحر قنت لنا كل وقت رخ بو يخو كابزا فترة سقع راي يوحنس كل وقت رخ بو يخو تنبو بو يخو مغنى تخلو وقت تقلي للسلازب سايد اللهم نقر كل افقري املاخن فقري من حد حدنا تتقلي للسلازب امين تقليلي هو الناقوي تفتش متقلل لابيلو بزي أغمي تلنا أجزاء بير أملاخ تمس جنيه خلمو بزي نجارات زي كن كيد أتي حد جزي كم قالوا من الله يحبركم حد أمن الدوس دو إلياسيو حد جزي إلياسي زد أجم عصرت حد عصر شو زق عصر شو عتزل لايو على إلو تسليو نسمع إذا عت وياك أبد زار بولو نسمع إذا عت وزغ خمس خمانة زد خامو إلياسي انتاي سلز خوني زد أجم سلزل عليه كميلي إجزاء بهيرسي سمايات تتفطرو إذا أزوزو قالوا زي حلف ده أزوز سمايات كعتصو
مايات كي يخون دوزو بلا سلمان تايتو دا عيلكم إلياس زتت أبو بطبو بايكونا نيرو قال أملاخي نيرو بغال أملاخ كتصل لخلقها كم زيزا مسلا عبيت نقرات كتقبر كم قالوا ترحمة الله نجمبر بر خونا لناي أمين خونا لناي سمايات مخفات معيصاو كوها بالناي حجين تاي قيرو إلياس أبزاد أقم عصرت حدا عصرش عصر شو عتزا نقالو تا أملاخات كيتهم الغيل ومن نيرو قويتا نساتهم قلنا قالوا تأمالغتي كيدهم شو أكاب نسخادي خا نزغل له إسرائيل تتصل له تعبوله زل خيل وأنا أكاب مغنياتهم ما يدرق كوين ثلاث ساعة متر أوجو كم تقال أملاخ دبلا كم تزداد قم زل لا أوجو إلاس أب كده ما ينقص عشر شو عتنا حركتكم مس أوجي أما نسخة أنا نزغل له بيت تبله زل خمس ولو زابير أملاخ لون نسخان بيت كان يلوه يكون عنده نسخان بيت كان انتهى تزازاتك زي أبيهر آمين نسخان بيت كانت زازاتك زي أبيهر بمحناكم دد حرب علات بمسعبكم منبر تاي سلسة قبركم دد حرب علات سلسة عبكم سوماياتكم عطو غيري اللخو قالوا دد حرب عال كيتكا تزاز زي أبيهر أملاق حق زول له ومنقص سلسة غونا دوبل تيلينا تزراقم زول عصر تحدمتي دوبي بالنقران يدرر قدني قالوا لعلك اختزاروا كلها زي أبيهر مساقا يسمر لك اعتاهم عال تخطو دائك الله سلسة عمتن فرقا مسكونا الدماء يكفت مسور الدماء تغفيتو كيد بيينو برقص او بزح تعار غير الياس ابكن اغزابير املاح قرارو كبيدا قراروا حاجه حدا حدا غزي اتنا اغزابير قال حيزنا خنصل خلنا كم قالو خنصلن خلنا غدلتات كهلونا امين زي حزني غدلتات علنا ناي صوم غدلتات كهلي ناي مصلى ابكن اغزابير املاح ناي لبنا محلاو نتخونات تركل زخونه نتخونات زخون قال مركب قال زمصول سبكت كون امين بتقال زمصركا تسيكا تغبر كلها زي قنع يلن زي سلت إلنا زي عطس غيفة إلنا سلزا أنا أخاطكم زبلكم مثل بيحوس زبلكم أيضا تكسر خبز إن الله الخير تقول تقول تف قالوا أبدا حرق زي رأينا لو ما عتقن كم قالوا محس نتقالوا مسحسكا أتموسفير ناي تقالوا بتصوم بتصلت تقام بالله مسك جابير أملاق بمخان دحريو زري وزلهم ولا كيوس ناي مدرنا دول هاجرنا دول ولا علم تقلاب دول بمولو كيوس خون دول نجرات قال زمت قول لسبكت كون تدالو اتقال مسمت قالك اذا علم تكون حجرك كابز قالك توصني نتقال مسحاسك يا شعو كسرح تقال قدنيو سخاغن نتقال تايت غبرو ها بتكل اتموسفيرون كنتاتون ساعاتون غزين بمحلا وبمسمع المنفس القدس تدالو كم تقالو حسك متصلخا شعو نغرات كون كتري ويخو رسهم نيشتو غيركم ايتر ايوا ناي قالو سب يكبرنا له معت قالوا حيزم نتقال اتموسفير الياسي منم يلن توص منم يلن نتس منم يلن سبس حساو خبل يخير اتموسفات قال حيز كو يتس مو اتموسفير تايم دانيال دم مالك كما غير له دانيال تم بيكون مالك كما نت كيدان نا بوتاتو ذكيرو اغزابي كسر رحمتان لقعت غزي مساخله سبع عامت مساخله امتي يصلي مصلي اغزابي رمبيلو ايبلون تفصيمو مركوم مملاس كوين هاجر مهناس كوين مدريم فوس كوين مسواتات كم زغبا خغرو جميرم تحريموم زنبرو كرم املاخو بتخكلنا املاخكم لخو جميرم نصانتهم عبيو بزي سفيو سلازي حواتي قال زمصلهم سبات بقال حيزوم اتموسفير ناي تقال كام مستخكل مس اغزابيرنا غاطومو مستخونتات زمرمرو كم دقي يساقول زمانو زللو يسبات مست زمان زخيد قال دما زحازو سبات نوحيزم كاع تنبركيهم اتي اب سماي زلو قال نا اغزابير املاخ ام مدري سكاع زفصم زصلي زمبركخو انت دا اخوينا سخادي خان اسرائيل تنع عبا زلخا كنبهالينا تاريخ زلو سبات ينا بغويتا اب عالم غويتا تاريخ زفصم غويتا يزلنا اب كل قنطات ام نيشتي عبه اب كله طرح قالو زمصلهم سبات كوينا نبقالو زتصلي سبات زمانو على اليوم مست زمانو لكع صو زملاء نغير حيزم زتصلي سبات نكون دا امبره بزي زربا اغزابير بمصلا توم نغو سيوم نبا خدمو سخاري خا تاغرغرنا دلخا وا موت قال كمزي زبل زلو كيترح سرغلغا حيسكا وي ما يحج خمصيلو ازغلو دمصي ازغلو قال نسو ايريني اكا بايريني نيرو الياس كن يسمعون يريون نيرو تزيرن نار اخا بقالو تزي تصليخا سبكو حقو يعول غصب كيوس كتكون عالمكو حقا ايرين يم دلوتم سبات كابوم راي اي تصبيو كاب املاخ كاب قالو كن راي نمدرنا نهزبنا عالم زخون را الله كن
قالوا زمان صل سبكون تغكل قال وجن ديو لقال نايك زابير وجن زخون قال نايك قالوا حكا نزخون قال حسكا دوت بل زخون نوت شعو خفت دقبو خفت قعد صز دقبو خايت صلي